دیگه تازه د ژوب رسیده، 1:15 بجه شو استه. بعد از 4 گھنٹه سفر دیگه اینجی بره نان خوردو روک شده، یک لحظه ریسٹ کنی. تقریبا 200 چند کیلومتر مانده است؟ شاید 290 مانده باشه. 290 کیلومتر مانده دیگه. تا 8، 8:30 بجه انشاءالله د اسلام آباد. السلام علیکم ویورز، دیگه هم د خدمت شما آمدم. دیگه رهی بخیر طرف نورث. از اینجا اولا دستینیشن مو است کویته تو اسلام آباد. دیگه قد از مو دیگه بچا هم رهی بود، دیگه دوستا هم رهی بود. اونا د این موقع کم مصروفیت پیش آمد، دیگه کم کاراشان پیش آمد، امزو اونا کنسل کد. دیگه فی الحال مو دو نفری، ما کد اوسد هستم. دیگه این سامانا رم سیل می‌تنین، دیگه فل تیار شده. دیگه اینالی بخیر رهی موشی. دیگه اینمی تر رهی استه استه بخیر. د کدام علاقه یی اوسد؟ یار، نزدیکای مسلم باغ. نزدیکای مسلم باغ تازه اوسد. دیگه اینمی تر رهی استه استه بخیر، د نزدیکای مسلم باغ رسیده. فی الحال دیگه ما درایو کده رهیم، منده شدم یا خاو آمد، بس بخیر اوسد درایو کده. دیگه تازه اوسد چیری هم بال کد از زیارت کراس. یاده دیگه. چیری رم خورده رهی دیگه، اینمی تر انجوای کده رهی دیگه، رفته رهی، جای تمام دوستا خالی. هر کس نماد ببخشی. هر کس نماد، جای شی خالی دیگه. تازه د ژوب رسیده، 1:15 بجه شو استه. بعد از 4 گھنٹه سفر دیگه اینجی بره نان خوردو روک شده، یک لحظه ریسٹ کنی. از اینجی نان مان خورده دیگه بس بخیر واپس طرف منزل خو رهی موشی دیگه. دیگه سیل می‌تنین، نانم لیگ پیس کدی آلو چپس استه که ایره مو از کویته آورده. دیگه بسیار خسته یی اوسد، د چی دمی؟ یار، فرست کلاس. تو فرست کلاس یی، ما بسیار خسته یم. خاو می‌تنی نال بر یار. از ای بعد دیگه واری اوسده، ما دیگه ریسٹ کنم. تقریبا 4.5، 5 گھنٹه درایو کده دیگه، بد منده کده، گشنم شده دیگه، 1:30 بجه شوه دیگه. نان بخوری بس بخیر باز رهی موشی دیگه. تازه نانم خورده دیگه، واپس رهی شده بخیر از ژوب د طرف کجا گفتی اوسد؟ بخیر دربند، کوه ما دیگه، کوه بعد دربند دیگه. دربند، طرف کوای دربند رهی شده دیگه بخیر. دیگه حالی ما کم ولی ریسٹ ششتم، منده کده بود زیاد دیگه. د پورا امیقه زندگی خو اولا دفعه ما لمبا روٹ چلاندوم دیگه قص. دیگه امزو حالی فی الحال درایور چینج کده، بری درایوینگ حالی اوسد ششته. اوسد چطور سفر، انجوای منی نمنی؟ باید انجوای کنی، بری انجوای هم دی برار. مزه مونه نمونه؟ خام مزه مونه دیگه. جای دوستا خالی. جای دوستا فل خالی. نار کلو گفتی دیگه، کلو زاری آکدی که بوری. بس دی کم مصروفیت بوده از اونا، امزو دیگه آمده نتنیست دیگه. امو نموگه هرچی نصیب، هرچی آبودانه امو موشه دیگه. نصیب از مو اوسد بود، د اوسد بیچاره از خاطر نمزی سفر، از خاطر نمزی تریپ از ایران جلدی آمد. د ایرانی بسیار کلو کارا داشت، کار شی بود دیگه. از وجه ازی تریپ مو از ایران آمد. بس از ما کار مو د ایران دیگه. ایران، عراق. ایران. ایران عراق از نا کار شی دیگه، انت مورا مایه دیگه، امتر که خبرین د خیالی. باز بخیر دیگه دفعه انشاءالله نصیب بود که دیگه دوستان والا برابر شدی، باز بخیر سفر منی. دیگه فی الحال ازی ٹرپ مو صد تنهایی دیگه. انجوای. انجوای کده رهی گفتیش. تازه ٹرپ مو دیگه د مشکلی یک 6 گھنٹه دیگه شده. چیزی کم نیم شده، چیزی کم. چیزی کم نیم شده دیگه، گفته استاد. ما دزی روٹ اولنه دفعه بای روڈ رهیم کویټه تو اسلام آباد. دیگه امزو تا تازه ازی روٹ ندرم کلو. دیگه استاد ماشاءالله کلو آمده. بلد خدا. دیگه 6 بجه صبح یک 10-15 منٹ میشه، بله روڈی سیپیکی. دیگه هر دوی مو نه استاد خاو کده، نه ما خاو کدم. از خاو فول قرضداری دیگه. گفتیش یک 5 منٹ هم خاو نکدی. مسلسل اینمی تم در ای. دیگه اینمی آخری جھٹکا و آخری زوری ازی سفر استه. تقریبا 200 چند کیلومتر مونده استاد؟ شاید 290 مونده باشه. 290 کیلومتر مونده دیگه. تا 8، 8:30 بجه انشاءالله د اسلام آباد. دیگه بسیار از لمبا سفر بعد تازه د اسلام آباد رسیده. 12 گھنٹه. دیگه گاڑی مو فیول شی ختم شده بود، حالی فیول انداخته موری طرف گیسٹ هاوس. یا اول موری ناشته مونی؟ یار، ناشته کده گیسٹ هاوس. اول موری ناشته مونی، از اونجا موری گیسٹ هاوس. دیگه بسیار بد بیخاو، خسته و منده ای دیگه. خو دیگه تازه رسیده دانی گیسٹ هاوس. استاد درو سامانار تا مونه. اینی است گیسٹ هاوس مو دیگه. استاد، د چی دمی؟ ما کونه دمو فی الحال. خو، فریشی؟ شکر خدا. چطور بود سفر؟ خدا را شکر. مزه کد نکد؟ ما خو موگم همیشه و بچه انجوای. نه؟ همو روڈی سیپیک والا ختم ایجنم شدن؟ یار، خدا شکر ادا کنیم که ما دی بخیر. استاد پسر کده بود، ما خود من پسر شده بودم. آخریا کم مونده بله سٹیرنگ خاو بورم دیگه. بس، خوب شد که رسید. سامان جای بجای کده. شما یک یعنی بیډای شیه، اینجا ششتویه، واشروم شی فی الحال اوسده دیگه. باقی یعنی مایم که بسیار حالت دیم خسته یه دیگه، اندازه زده میتنی شاید. دیگه صبح بخیر 6 بجه صبح طرف کالام ویلی بر موشی، طرف نوردن ایریا. باز بخیر د دیگه ولاگ از بهترین جایا، از بهترین ویو کد شمو ملاو موشم. دیگه امی ولاگ را د اینجا ختم مونم. خیال خو زیاد بیلین. خدا حافظ.